ہاں جی، السلام علیکم۔ کیا حال ہے سنگیو، بیلیو، مترو؟ کیا گپ شپ ہے؟ میں تساں نا پرا، تساں نا دوست خلیل احمد، تساں نی خدمت وچ حاضر ہاں جناب، بڑے عرصے سوں بعد۔ دراصل کچھ مصروفیات ہی ایسیاں سیاں کہ تساں سوں دوری اختیار رہی۔ تے انشاءاللہ ہن ڈیلی وائز تساں تے نواں نواں ولاگ اچھیا کرسی۔ آ رہیا ہے ماڑے، آ تساں کی جہلم نی سیل کراساں جناب۔ ٹھیک ہے، اے تکو نا گجر خانہ نے حال، اے دھند، ہائے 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 ہائے۔ اے سردی دسی نے دھند سرکار لمبی پٹی وی س ہر پاسے ہی۔ اے تکو نا ٹھنڈ، ٹھنڈ وچ جانا ہویا کرنڈ۔ ہاں ہاں نا، اے تکو سرکار موسم نے حالات، ہائے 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 ہائے۔ دیو ہن پورا نکلنا شروع ہویا۔ اے نکے نے ماحول تکو نا۔ ہاں ہاں۔ مچھ لیا۔ اساں پہنچے ہیں، سوہاوہ پہنچے ہیں سرکار۔ السلام علیکم۔ شکر ہے جی، ادھر دھپ نکلتی وی، پچھے تے دھند ہی سی۔ اللہ پاک دا شکر، ٹھیک ہے۔ اے جہلم نی پوزیشن تکو نا سرکار، اے دھند، ہائے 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 ہائے۔ 11:30 نا ٹائم ہویا وا سرکار، تے اتھے تے دھند ہی دھند ہے ہر پاسے۔ اے تکو نا جہلم لاہور موڑ ہے، ہر پاسے سرکار دھند ہی دھند۔ ٹیکنیکل انسٹیٹیوٹ۔ سرکار کوشش کریا کرو کہ سویلے سویلے اٹھی نا تے ویڈیو شیئر لازمی کریا کرو۔ باقی سمجھی گئے ہوسو۔ اساں پہنچی گئے جی گجر خان، پٹھوار ہوٹلے نے باہر ریڑھی اپر بھٹی ہور نے نا اپنے محسن شبیر ہور۔ کیا سٹوری ہے سرکار؟ اے تکو نا فاروق ہوٹل ہے۔ مولا آلے دائیں بھلے، اے اللہ آلے دائیں بھلے۔ آئے ہے گجر خانہ نے بڑے مشہور اللہ آلے۔